بسم الله الرحمن الرحيم. مشاهدينا الكرام، أطفالي الأعزاء، تلاميذتي الأعزاء في السنة الخامسة ابتدائي أو السنة الرابعة ابتدائي، الكل سيستفيد إن شاء الله في هذا الدرس من سلسلة دروس اللغة الفرنسية، سلسلة اللغة الفرنسية، والدرس من دروس لا conjugaison. دونك عندنا مقرر الصف الخامس أساسي، الصفحة السادسة عشر، le page 16. Donc bienvenue tous les élèves. bienvenue. إذا أول درس نبدأ. بسم الله. reconnaître le verbe dans des formes variées. إذا غادي نتعرفوا على أفعال هي من أفعال من صفات مختلفة أو أشكال مختلفة. Donc on va lire le texte ou bien le petit texte. Donc ma famille se compose de la mère, virgule, de mon père et de ma sœur et de mes deux petits frères. Ma sœur va à l'école toute seule. Point. Mes petits frères restent sages à la maison. Ma mère et mon père sont agriculture. Point final. Donc غنحاولوا ما أمكن غادي نترجموا باش يفهم التلميذ المعنى ديال التكست أو المفهوم ديال التكست. Donc ma famille se compose de ma mère. عائلتي تتكون من أبي وأمي فاصلة. de ma sœur من أختي و et de mes deux petits frères عندي جوج خواتاتي صغار. ma sœur va à l'école toute seule. أختي تذهب إلى المدرسة لوحدها seule. mes petits frères restent sages à la maison. ودوك الخوت الصغار كيجلسوا في الدار مأدبين ومهذبين في المنزل à la maison. Donc à la maison. Point. ma mère et mon père sont agriculture. أبي وأمي يشتغلان في الزراعة أو مزارعين. Donc نذهب إلى التمرين الأول. j'observe et je découverte. ألاحظ وأستنتج. Donc je relève dans le texte les verbes conjugués, virgule, je précise leur temps et ce qu'elles indiquent. action, virgule, état ou situation. طلبوا مني في هذا التمرين باش نستخرج من النص أفعال مصرفة كتحدد لو طون ديالهم وشنو بلاصة فاش سوكيل انديكي في لو طون سوكيل انديكي. دونك لو فيرب غيكون جدول هنايا، غيكون جدول فيرب كونجيغي طون سوكيل انديكي. غادي نرجعو للنص، غادي نقلبو على لي فيرب كي كونجيغي. دونك بروميير فيرب غادي نبداو بالتكست. ما فاميل سو كومبوز كيبان لينا سي ان فيرب. سو كومبوز سي ان فيرب، غادي نكتبو سو compose le temps واش في l'imparfait ولا في الفيتور ولا في غادي يكون في لو بريزون. دونك ما فاميل سو كومبوز غادي يكون في لو بريزون ce qu'elle indique. واش في اكسيون، قالك واش في اكسيون ولا في ليطا في الحاله. اذا اكسيون يعني كتمعني الفعل كيوريك شي حاجه، يعني بحال الا
كيقول لك وقع شي حدث أو واقعة وقعت أو حدث. دونك غادي يكون situation. هذا غادي يكون situation حيت كيوريك الحالة ديال الأب والأم، واش هما 3 ولا 4. دونك situation situation. دونك غادي نمشيو لو فيرب. وصلنا se compose de ma mère, de mon père, de ma sœur et de mes 2 petits frères. Donc ma sœur va. Ah ouais, le verbe va, le verbe aller, c'est bon, j'ai au présent va, va. On dirait le verbe va. Le verbe va. Va au présent. Au présent. Au présent يعني ما sœur va، يعني كاين تحرك وكاين واقع يعني كاين حدث va. دونك غادي يكون action. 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 دونك غادي نمشيو لي فيرب أخرى تاني va. كاين لي فيرب mes petits frères restent. reste. نديرو le verbe reste. Le verbe rester. Le verbe reste. ONT. Ça conjugue au présent. Ça conjugue au présent. دونك reste يعني كتكون هنا كنطبق لي الحالة ليست أكسيون، ماشي أكسيون، كنطبق لي حالة état apostrophe état. Le verbe reste هذا les verbes rester ER à la fin de premier groupe. غادي نمشيو le verbe reste sage à la maison. Ma mère et mon père sont. هذا le verbe sont. هذا le verbe sont. Le verbe être au présent. Elles sont. Donc sont au présent. Présent. Sans agriculture. Sans agriculture. ديكون situation. ديكون situation. إذا نتمنى إن شاء الله تستفدوا في هذا الدرس إن شاء الله بحول الله، ونتمنى لكم استفادة إن شاء الله بحول الله. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته تلاميذي الأعزاء في درس قادم إن شاء الله.